بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش، برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وشنام باتے۔ مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، اے دیوان پہ شما سمبہینتگ و ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ کہ مئے پروگرام پروڈیوسر انت و مئے دیما، مئے تکنیکی کمک کار کہ دیم پہ دیم نندوک ءَ مئے انجینئر ءِ ہمراہ خالد سہیل بلوچ انت و گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ کہ مئے توار ءَ دور در شمئے گوشانی، شمئے کاپر و شمئے لوگانی توکا ہارگا انت۔ اودا مراد علی مہر گوں ہمراہ محمد الیاس ءَ و آئی ءِ ہمراہ انت سراج الحق، وسیم اکرم، آصف مراد و میر امل بلوچ۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ءِ۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما مئے گوما جڑت کت کن ئے۔ مئے لینڈ لائن نمبر انت 0852 411779، بزاں 0852 کہ اے تربت ءِ کوڈ انت، 411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کن ئے، وتی دست کمکی ءَ وتی دست ءَ مہ پل ات و ہمے نمبرانی سرا وتی نرم و نازرکیں لنککاں ایر بکن ئے، مئے گوما ہمراہداری بکن ئے۔ بلے چوش کہ پروگرام ءِ دود، پروگرام ءِ رسم ہمیش انت کہ شما مئے گوما جڑے، بلے کمکے بنگپاں گوش بدارے، ہما چیزاں گوش بدارے، دانکہ درستیں چیز کلیئر بہ باں۔ چوش کہ مروچیگیں روچ بابرکتیں جمعۃ المبارک ئیگ انت اور ما بگوشاں کہ مروچیگیں ٹیمپریچر ہم 39 انت، بلے محسوس 47 بوگا انت اور ما بگوشاں کہ 14 جولائی 2023 سال انت۔ ما نوں کائیں وتی بنگپ ءَ چہ پیسر، بلکنا ما بگوشاں کہ شما موبائلی کلوہ راہی کنگ لوٹے، میسج کنگ لوٹے، گڑا مئے نمبر انت 03212551878 ءِ سرا، 03212551878 ءِ سرا شما مارا میسج، پیغام راہی کت کن ئے۔ نوں ما کائیں وتی مروچیگیں بن گپ ءِ نیمگ ءَ۔ مکہ ءِ مات، بلکنا مات وتی زندگی ءَ چک ءِ واستا ندر و قربان کنت۔ وہدے کہ چک مزن بیت، وتی ورنائی ءِ حساب ءَ رسیت، چہ وتی مات و پتاں چہ بے ہیال بیت انت۔ ہما گوستگیں روچاں دیم ءَ نیاریت کہ آ روچی من کسان بوتگاں۔ مات ءَ منی دست گپتگ، وتی ہمراہی ءَ ہر کجا گوں وتا برتگ گوں کہ منی چک ءَ را ہچ مہ بیتیں۔ چہ ہمے پریشانی ءَ مات چک ءَ مہرانی تہا جاگہ داتگ کہ منی چک بگیر ءِ پریشانی ءَ برودیت و بگیر ءِ جنجال ءَ برودیت۔ منی پیری ءِ ہسابے بیتیں۔ بلے چک وہدے کہ وتی ورنائی ءَ رسیت، مات ءِ دراہیں گماں چہ بے ہیال بیت انت، بلکیں مات چک ءَ را پہ واری و بزگی و بے وسی رودینیت۔ مات ہزاراں بکنت پہ چک ءَ، بلے چک یک شپی مات ءِ ہما گماں کوپگ ءَ کت نہ کنت۔ چک ہما انت و پت ءِ ورنائی ءَ دانکہ پیری ءَ وتی مات و پت ءِ ہیالداری ءَ کنت، گڑا آ چک دنیا و آخرت ءَ ہر دوئیں جاگہاں آئی ءَ را جاگہ بیتیں۔ و ہمے گوشنت کہ مات ءِ پادانی چیرا جنت ایں۔ وہدے کہ مات ءِ و پت ءِ ہیالداری بیتیں، گڑا ترا جنت رسیتیں، بلکیں تئی وتی جند ءِ چک و جن آ بہ بنتیں، آ ترا جنت ءَ برت نہ کناں و دانکہ ترا مات ءِ و پت ءِ حق گون انت، ترا ہچ جاگہ ءَ جاگہ نیست انت۔ و وتی مات و پتانی قدر ءَ بکن ات، زندگ انت۔ گوشنت کہ معاملات ءَ چہ عبادت ءَ جتا لیکنت و گمان کننت کہ مذہب ءِ تعلقداری گوں عبادت ءَ انت، معاملات ءَ نہ انت۔ مثالے ما بدییں کہ مثال اے وڑا بیتیں کہ باز مردم نماز واننت، روچگ دارنت، سنت و نپلاں پورا و پیلہ و سرجم کننت، بلے ایشانی ہمراہی ءَ دروگ ہم باز بندنت۔ کول و قرار ءَ پروشنت، مہلوک ءِ حق ءَ نہ دینت، مہلوک ءِ واماں نہ دینت و باپاری یا سوداگری ءِ وہدا آئی ءِ تہا مردماناں رد دیگ و ریپینگ ءِ جہدا بنت۔ مذہب ءِ تہا اے ردیں کار زانگ بنتیں۔ مذہب ءِ سیادی، مذہب ءِ سیالداری، مذہب ءِ نزیکی گوں مہلوک ءِ زند ءِ یک ہاسیں پہناتے ءَ نہ انت، بلکنا مذہب ءِ تعلقداری گوں انسان ءِ زند ءِ ہر کش و پہناتا انت۔ قرآن مجید ءِ تہا انت کہ دین ءِ تہا سرجمی ءَ داخل بہ بئے۔ ایشی ءِ مقصد اش انت کہ وتی سجہیں زند ءَ دین ءِ تہا بیاریت، بزاں شمئے ہیال و لیکہ، عبادت و اخلاق، کلیں ہبر اسلام ءِ رہبندانی وڑا بہ بنت و اے وڑ ناں کہ ہیال و لیکہ مسلمانی بہ بنت، بلے ایشی ءِ ہلاپ ءَ یا عمل مسلمانی مہ بنت۔ و اے چیز مارا ہیال دارگی انت کہ وتی معاملاتانا مارا جہد کنگی انت کہ شر بہ بنت۔ و نوں دیوان ءِ بنداتا مارا یک ٹریکے ءِ نیمگا، پدا شمئے پسند و لوٹاں شمئے ہم پورا کنگ ءِ جہدا کنیں، بلے بنداتا یک جوانیں ٹریکے ءِ نیمگا رویں کہ خالد ءِ دست ءِ اشارہ ءِ سرا شمئے تبانی وشنود کنیں۔ جی، مڑاداریں گوشداروکاں، اے ریڈیو پاکستان تربت ءِ توار انت، مراگش شنگ و تالان انت برمش۔ و برمش ءِ شاہی تبی گوشداروکاں، شما مارا ٹیلیفون کت کنے، مئے نمبر انت ہمیش، بزاں 0852411779 ءِ سرا۔ یک بنداتی ٹیلیفونی ہواری کنے۔ جی، السلام علیکم۔ ہلو۔ ہلو، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ جوڑتگے؟ مہناز تو ئے؟ جی؟ من نزانگاں، تئی آواز صاف و سلہی ءَ نیاہگ ءَ۔ اچھا، شیہک چہ زامران ءَ؟ جی۔ کسانیں گوگائیں زاہگے، بلے جہد بکنے کہ سرپدی مردم مارا فون بکن و دیوان براہدار و تامدار و شرتر و ڈولدارتر بیتیں۔ و گونڈو یکے اشیں کہ گپ نزاناں، دومی اشیں کہ پدا ٹائم ہم زوال بیتیں۔ و شما جہد بکنے کہ ہما کہ بنگپ و ہما سرحال کہ ایر کنگ بوتگاں، ما مرچی پدا یک رندے مات ءِ بارا گپ جنگاں کہ مات پہ وتی چکا چنچو دلچلی و سیاہ دلی، بلکنا چے کن برداشت کن و آ وتی چکا را رودینیت، مزن کن و ایشی چہ باوجود پدا چک ماتا را مزن کہ وت بیتیں گڑا آ وتی ماتا را یلو کن، وتی پتا را یلو کن۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، شمئے آواز صاف و سلہی نیاہگ ءَ۔ شما کاردامی، تئی آواز صاف نہ ہے من کرا۔ جی، مئے گلیں گوشداروک کہ مارا ٹیلیفون کنگا ات، بلے منا انچو گپت گمان بوت کہ ای رفیق چہ پٹانیا چہ، بلے آئی کرا کاردامیانی ایشو ہست انت، مسئلہ ہست انت۔ جی، السلام علیکم۔ سر، وعلیکم السلام، من صالح وفا چہ پنڈی لکا پورا کلمت ءَ چہ گپا آں۔ جی، جی، کلمت و اورماڑا چنچو دوراں؟ سر، کلمت و اورماڑا استے باز دور، پرچا کہ مئے استے تحصیل استے پسنی ہے نا۔ او کلمت استے اورماڑا کمے مئے کرا چہ دور ہے۔ او پسنی مئے کرا استے 62 کلومیٹر ہے، اورماڑا مئے کرا استے 164 کلومیٹر ہے۔ یعنی ہما دگ ءِ فاصلہ تا گوشگا ئے، بلکنا دریائے چنچو دور ہیں؟ سر، من دگ ءِ فاصلہ گوشگا۔ اچھا، دریائے چنچو نزدیک ہیں، دریائے؟ دریائے مئے کرا اورماڑا و مئے کرا کم چہ دور تریں، بلے پسنی مئے کرا نزدیک تریں، چونا بھی۔ یعنی نیم گھنٹہ بھی؟ بالکل نیم گھنٹہ فرق کا، نیم گھنٹہ فرق کا۔ انو تو زانے، ہمیں جو سن رہے ہیں وہ محمد عمیر صدیقی صاحب بھی ہمیں سن رہے ہیں۔ اگر آپ اردو میں بتا دیں کہ آپ اورماڑا کے کتنے نزدیک سے بات کر رہے ہیں اور ہماری آواز آپ کو کیسے پہنچ رہی ہے؟ سر، میں اورماڑا بہت نزدیک نہیں ہوں، میں پسنی سے نزدیک سے بات کرتا ہوں، پر کہ پسنی ہمارے تحصیل میں اور نزدیک ہے، اور جی، جی۔ اورماڑا بہت دور ہے ادھر۔ اچھا، اورماڑا بہت دور ہے، کتنا دور ہے؟ تقریباً سڑک کے فاصلے پر، دریا کے فاصلے پر بحث کریں نا، سڑک کے۔ نہیں، دریائی فاصلہ، دریائی حساب سے دیکھا جائے، وہ کیا کہتے ہیں، ایریل ڈسٹینس کی بات کی جائے، کہ وہ تو نزدیک پڑتا ہے، دریا تو ایک ہی ہے میرے خیال میں، آدھے گھنٹے کا رستہ ہوگا۔ ہاں، آدھے گھنٹہ کا رستہ ہوتا ہے کلمت سے۔ اچھا، 1 گھنٹے کا رستہ ہوتا ہے۔ جی سر۔ اچھا، آواز وہاں پہ صاف سنائی دے رہی ہے آپ کو؟ بالکل صاف ہے سر۔ اچھا، گڑا ہمارے سامنے سے تو۔ زبردست، زبردست۔ مارا باز وشی بو کہ تو مئے گوما اردو ءَ گپ جت اور تو مارا سرپدی دات، مئے مردمے، بلکہ نہ مئے اکاؤنٹنٹ ہی اتکا چہ کراچی ءَ و مارا گوش دارگا انت تو آ ہم مئے دیم پہ دیما نندوکیں۔ مرچی ما مات ءِ بارہ ءَ گپ جنگا ایں کہ ما ہر وہد ءَ چک استیں وتی ماتانا وتی پتانا بیحال کنیں، پرچا؟ باز زیبائیں سرانی سرا تو گپ ءُ تران کنگا ئے۔ مات ہستی بغیر ہستی چکا مات، مات ہستی ما چک ہستی ہما طریقے کہ آ ہردے برو کہ آ اگر بیت آ چشمہ کہ دریا کہ بی، بلے مات یک روچے یک دسیا برو چک بیوارے۔ پرچا کہ آ مات ہستی چکے تے اصل، بلے۔ پرچا کہ مات واسطہ چک ہچ کنگا نہیں۔ پرچا کہ انو بچارے دا چکا یک ماسے لاپ دات کت نہ کناں۔ ہمے دہیں چکاں ماس انچو لاپ دات کہ اللہ آیانا جوڑینی کہ برکتا مان کن۔ جی، جی۔ اللہ تیاگے۔ پرچا کہ مات یک قدر انو بوگا نے۔ بایدے کہ مات قدر بکناں۔ مات جنت، پرچا کہ مات بغیر تو ہچ وڑا تو دیمروی کت نہ کنے۔ ہچ وڑا تو دیمروی کت نہ کنے، ہچ وڑا تو دیما نہ روئے۔ صحیح گوشے، لک منتوار آہگے گوما۔ منتوار سر، گپتیں گلیں گوشدارک برات گوارانا سلام برسی، او مرچی تو باز زیبائیں سرالے تو آورتا، تئی پروگرام ماشاءاللہ ابھی ہر وہدا صاف ستھرے بے میں کرا۔ اچھا، صاف و سلہی کہتے ہیں۔ مئے انجینئر ٹیم ءِ جہد ہیں کہ آ صاف و سلہی مئے آواز کاری شمے لوگ شمے۔ انجینئر کہیں سر مرچی پروگرام ہے۔ منی دیم پہ دیم نندوکیں خالد ہیں، آودا منی نزاں مراد علی مہر ہیں یا کہ محمد الیاس۔ او، انچو کہ اودا برزا ماڑی ہے۔ ماڑی ہے، ماڑی ہے، بالکل۔ ہما بنجل۔ سر باز جہد کنگا یا، باز منت ءَ گراں ایشانی کہ ہر وہدا ایشانی جہد برجاہ یا، پرچا کہ جہد برجاہ یا مئے واسطہ، مئے بلوچی زبان ءِ واسطہ، مئے بلوچانی واسطہ منت واراں کہ شمارا اللہ کامیاب کنہ۔ اللہ شمارا ہم کامیاب بکنہ۔ آہگے گوما جوڑگے لک منت وار۔ زی یک سوتے تو لوٹ کتگا، منی یلا من پیلو سرجم نہ کو، اگاں مرچی پدا، او، بہرحال، بہرحال، تئی ٹیلیفون ڈراپ بوت۔ یک سوتے منی یلا زی لوٹی کتگا تو برے برے شمئے فرمائش کہ پیلو سرجم نہ بن، گڑا مردم پدا دگہ ڈول بی، بلے ما جہد کنیں کہ شمئے فرمائش پیلو سرجم بہ بن۔ جی، السلام علیکم انور جان۔ وعلیکم السلام، محمد بخش گونی چہ گومازگا۔ اچھا، ما گوزن انور ہیں۔ شکری الحمدللہ، شما وش بوتگے، شری سر جوڑے۔ جی، جی، وعلیکم السلام، خالد نیمگا چے۔ جی، جی۔ اچھا، نوشن میں ریلوے اسٹیشن بجلی مانا، سری لنکا ریلوے اسٹیشن مانا یاد کے۔ چونیا؟ چی پیم؟ برے بجلی است، برے نیست، ادا، اودا ہوں انچیں۔ نہ، نہ، مئے بجلی زانے چونا؟ مئے بجلی بالکل نہ روا، مئے بجلی ما بگوشیں کہ عبدالصمد رندترا من دیوان کنگا اور رندا پدا گوں تو کنٹینیو بیں، پدا گپ جت کت کنے۔ جی۔ ما بگوشیں کہ مئے بجلی انڈیپینڈنٹ ایں، ہچبر نہ روتیں، اگہ ایران ءَ چہ بروتیں گڑا مئے بجلی روتیں، بلے ہمودا کہ مئے ٹرانسمیٹر لگتگاں، ریڈیو ءِ آواز کہ کیتیں شمارا سر بیتیں۔ و باقی بچتا کہ ہدا شہر ءِ توکا مئے دو یونٹاں، گڑا اے یونٹ ءِ توکا بجلی بروتیں گڑا ما پروگرام کت نہ کنیں۔ بلے، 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 جی ہاں، بلے۔ جی ہاں، جی ہاں۔ بلے مرچی تو گپ جنگا مات بارا۔ جی، جی۔ ما زندگی معاملاتانی بارا گپ جنگا ہوں۔ نہ ایوکا ماتے گا، مات وتی چکانا رودینی، او بلکنا پت ہم وتی چکانا والینیت۔ و آئی ہمراہی ءَ لہتیں زندگی معاملات استاں، عبادت لہتیں معاملات استاں۔ بلے ما وتی زندہ گوازینیں کہ من نماز وانگا ہوں، من کہ استیں روچگ دارگا ہوں، من کہ استیں حیرات و سکنات کنگا ہوں، بلے اشی ہمراہی ءَ من دروگ سک بندیں، وتی قول و وعدہ ہم پروشیں، مہلوک ءِ حقاں ہم نہ دئیں۔ گڑا نوں اے ہم شر نہ انت۔ تو چے گوشے بارا؟ ما اے بارا گوشگا ہاں، دروگ بندگ یعنی شر نہ اے و مات ءِ حق یعنی سک باز اے، یعنی مات ءِ حق ءَ ہر کس پورا کت نہ کنت۔ جی، جی، بالکل۔ اگر مات ءِ حق پورا بہ بنت تو ہچبر دنیا توکا تو ہر وقت کامیاب ئے، یکے دروگ مہ بند، یکے منافقی مکن، یکے حقا مہ ور۔ وتی مات ءِ پاریزا ہر وقت ءَ بکن۔ چہ مارا مات نے، مئے مات مرتگا، لیکن مارا وتی مات ءَ ہمچک مرتگا، آ ڈیٹ تاریخ کیتے، منا وتی مات یاد کیتے۔ بالکل صحیح گوشے، راست گوشے، لک منت، لک منت۔ و یک سوتے آسمی ءَ گا، او منی ماتی، منی مات مکہ ءَ مارا چیا تو چورا کتا۔ او منی ماتی، منی مات مکہ ءَ۔ منی مات مکہ ءَ تو چیا مارا چورا کتا۔ آسمی ءَ بلوچ ءَ آواز ہے۔ ہاو، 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 بالکل ما پٹ و پولے کنے۔ آسمی ءِ توارا، آسمی ءِ فولڈرا۔ اما، منی اللہ مات ءِ نام ذکر استیں، گڑا ہمیشہ چے بکا، منا چو یاد ہیں کہ من دو سوت کہ استیں جوائنٹ کتگ ات، یک روچے من چلائینتگ ات۔ خالد، خالد ترے، مہربانی واجہ، جی، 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 لک منت، لک منت آ کہ گوما جڑگے۔ اما منی اللہ ہمے بولے سرائیں، بلے آسمی فولڈرے توکا ایں، و آسمی لکھتا۔ جی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، شما ٹیلیفون لگتا، بلے شما آواز نہ آگا انت۔ منا سر بوگا نہ انت۔ جی، چارانی کے چک کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ما یک کالے چہ ساری منگو کہ انور تو چون ہے؟ مرچی من تی بو پیدا کنا، پمیشکا ما زان کہ تی ٹیلیفون لگی مرچی۔ مرچی لگی۔ شر کتا۔ بلے واب نہ بوت گندے۔ اچھا، 3 بجے جندا فکس پاد کئے۔ ہاں۔ چون ترا اے چینجز ترا چون لگے گا کہ موبائل اچ ما اتکگیں پی ٹی سی ایل آ، بلکنا لینڈ لائن نمبر آ، او اے حملہ شما چون گندگا ہے؟ جی سر، ترا زبردست حال پرچہ کہ آواز ہچ گڑبڑ نہ بیت، یا کہ تئی آواز نیت کا یا کہ مئے نیت کا۔ جی، جی۔ ایشی نہ تئی آواز را۔ جی، جی، بلے، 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 موبائلانی چی توکا گڑبڑ بیت ہیں، کہ ہمودا سگنل ڈراپ بنت، آ گڑا ہماہانی قصور بی، بلے مئے آواز آئی رس۔ جی، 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 لک منت۔ چے گوشگ لوٹے بارے مرچی مئے بنگپ و سرحالانی سرا؟ جی، سر، ما بچاریں اگا مطلب یک انچیں انسانے دنیا توکا ہستیں کہ مطلب وتی خواہشتاں چہ پیسر وتی زہگانی خواہشتانی بابتا سوچیت۔ او وتی شپ ءِ وابا چہ پیسر وتی زہگے وابانی بابتا سوچی۔ بلے۔ او وتی مصیبتاں چہ، ہرچ وڑیں مصیبتے بی، وتی بابتا چہ پیسر وتی زہگانی بابتا سوچی۔ تو ہما یکیں انسان تو ہر گوشت کنے کہ تئی مکہ مات۔ مکہ مات۔ راست گوشے، راست گوشے۔ باز جوانیں، باز جوانیں گپ اتاں، باز جوانیں رنگے پیڑاتگ اتاں۔ اور چوناہا ما زندگی معاملات ہم بچاریں یا کہ عبادت و معاملات ہم بچاریں کہ ما مثال یک بدیں کہ باز مردم نماز وانیت، روچگ داریت، ذکر کنت، اذکار کنت و سنت و نفلاں ہم پورا کنت، بلے اشی ہمراہی دروگ سک بندی، وتی قول و وعدہ ہم پروشاں۔ جی سر، ما اگر بچاراں، بحیثیت مسلمان و اسلام ہمے درسا دنت کہ کدی ہم دومی حقا مور، کدی ہم دومی بابشتا دروگ مبند، کدی ہم دومی لوگا مسوچ، و کدی ہم دگرے حقا مور، حرام واری مکن۔ و ای چیزاں کہ تو کنے عبادت کنے، گڑا تو عبادت تر ہمیکہ ہچ مقصد نبی۔ تو ای چیزاں عبادت تو بے شک کم کنے، و ای چیزاں نہ کنے ہم تو یک بلا عبادت تے بگو، عبادت درجہ تے بگو۔ پرچہ کہ دومی حقا تو دے، دومی خیال داری کنے، دومی ہم نقص و تاوان نہ دیئے، دومی ہم لوگ سوچ کے آنچی یا نہ کنے، گڑا تو مطلب یک قسم عبادت تے کنے گا زندگی جی، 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 بالکل صحیح گشگے، لک منت وار آہگے گوما ہمراہ داری کنے۔ بات ہے، ہر کس میں آواز گوشگا، انہیں کو پرمانے سلام سر بات۔ جی، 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 لک منت آہگے گوما ہمراہ داری کنگے، من شنکو ہیرات۔ جی، یک ٹیلیفون اتکا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ تئی کرا کاردامی نزوراں، تئی آواز بالکل منا سر بوگا نہ انت۔ جی، لک منت کہ شما اتکے دیوان تہا بہر زرت۔ یک ٹیلیفونے ہوار کنیں گڑا پدا منی ماتی منی در اتکا۔ ہاں، گندے نا۔ گڑا خالد کے گوشیں کہ ٹریک در اتکا۔ گڑا ٹریک ہم ما گوش داریں، بلے اے ٹیلیفون چی پد۔ جی، السلام علیکم۔ جی، گڑا ٹریک نیمگا رویں۔ گوش داریں اے پھر بندہ۔ دیستگ جنکی ناگہاں پونز شیپگ و بروان کمان۔ بادام چماں چست کنت، چاریت منا ساہت و دمان۔ اسپیت چو بشی کوکرا، دلبند سی جزی قرآن۔ وہدے سرا کشیت درا، رژناہ بیت کلیں جہان۔ شہدیں، شہدیں زبانا تران کنت، وش زیملیں توتی لسان۔ جالار ٹک ہردیں جنک، او براہ پراہ دامن و گردیں گشان۔ او پارگ و ہسکارگاں زاناں بیتگ لال مہربان۔ لال چو کپوتی گام جناں، من پہ گورا ہم بازی زراں۔ عبدالواحد شوہاز۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش و برمش شاہی تمی گوشداروک شمار جاور کجا ات وش دل بات۔ یک ٹیلیفونی ہوار کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، چے چالے جوڑے گا تو برابر ہے۔ کون کہاں سے بول رہا ہے؟ سر، چہ پسنی پوسٹ ریلو کلا سے قمر بدل۔ اچھا، پسنی سے بول رہے ہو، قمر بدل۔ قمر بدل، کیسے مزاج ہیں آپ کی؟ ہاں، برابر، ٹھیک ٹھاک ہے سر۔ شکر ہے۔ تو گڑا اردو بگا، ما اردو گپاں۔ سر، ما اردو ءَ چو بلے کم، بلے ما ہمشی کہ شما برابر شما گوشدار کہ مارا زیادہ بلوچی سب شوق ہے کہ ما بلوچی میں بلوچی بہ بی، بلوچی۔ ہاں، ہاں، بالکل صحیح گوشے۔ گڑا تو چے گوشگ لوٹے؟ سر، میں پیشن جو سر، ایک مات بی بی آ، چک مطلب سوچ فکر یا ما غم تائے دینا۔ بلے۔ من چک استے شر بہ بی۔ جی۔ یا شر کاری بہ بی، یا چہ شر جاگہ سانگے بہ دینی، یا چہ شر ما تعلیم بہ دینی، باندا ہمے چک پدا استے نام کٹی، پدا استے مئے عزت بی، کئی چکے وت بشی، یہ مردم چکے بلا عزت بی۔ بلے، راست گوشے، راست گوشے، لک منت۔ میگا پیشے کہ سر بچار رستے تو اسے کہ استے مردم استے نپوگا میں حیرات کنا، چیز کنا، دیگہ ظالم مردماں۔ بلے سر پیشے کہ سر وقت زمانہ استے درست زیادہ بوتا۔ بلے۔ اللہ نے مگا چے آئی گڑا حیرات کرتا کہ استے بلے۔ اچھے کار بوتگا، اچھے بیماری بوتگا، جی، جی۔ استے آزورا چے ایشانی حیرات کرتا، جی، جی۔ بیماری سے ختم بوتگا۔ مرچی دورا پدا استے یک ظالمی مردم باز کہ خدا نہ ترسا۔ جی، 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 جی۔ مرچی زمانہ وقت سر ما وتی کسان بوتگا، ما جنازہ شتگا، مر مستر مردم سے شما میں کہ شما چیزے نے۔ مرچی دورا ما جنازہ رو کہ چکو نہ پرچا کہ استے دیگہ دور جی۔ آدگہ دور است۔ منی ہم سفر۔ بلے، راست گوشے، راست گوشے۔ لک منتوار، لک منتوار۔ ہر چیز گلدار پر بچے بارے سلام سر بھی ترا ٹیم رسی گڑا آخر مراد اشکار کری۔ مراد تو مسئلہ نہیں۔ مسئلہ نہیں۔ سلام تئی سلام بات ہے، آباد بات ہے، وشنام بات۔ وشنام بات ہے۔ چہ پسنی ریک پشتا چی ریڈیو کلب چی میں گما ہمراہداری کنگا ہت قمر بدل۔ قمر بدل باز جوانے گپ جن تو ایک ٹیلیفونے جوڑے تا۔ السلام علیکم۔ تئی کرا نیٹورک نیستیں، پمیشکا تئی ٹیلیفون لگیت، بلے پدا ڈسکنیکٹ بیتیں۔ جی، لک منت، لک منت۔ آہگے گما ہمراہداری کنگے دیوان تا بہر زورگے۔ ما جہد کنیں کہ شما ٹیلیفون شریں جوانیں رنگے ہوار بکنے، وتی براہ جوڑ بکنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، محمد حنیف چہ سری گڈی کیلکورا۔ محمد حنیف چہ سری گڈگی کیلکورا۔ چون مرچی سری گڈگی کیلکور موسم؟ کم گرم ہے سر۔ مرچی کم، کم کشگا ہیں۔ مرچی لیوار انت تو کم گرم ہے۔ گڑا اے ساعت و دمانا تو کاپری چیرا وپتگے یا نشتگے یا لوگا یا ملکا؟ لوگا ہے سر۔ اچھا، لوگا ہے۔ سوارگ کتا مرچی؟ جی ہاں۔ مرچی تو چے وارتا سوارگا؟ آواز نہ ہے؟ جی۔ جی، جی۔ ہاں، سر، موضوع مرچی مات پتے بارہ ہے نا؟ جی آؤ، جی آؤ۔ بلے تو سوارگے کہ مارا بگوش گو، نو ما نہ ورن نے تو وارتگا۔ کہ تو چے وارتا؟ ہاں، ما تو چے وارتا مرچی؟ جی سر، مرچی دعوت بوتگا، فاروق بانوری ما اودا گوں کپتگ اتیں، گوشت بوتگ۔ اچھا، گوشت مرچی وارتا و سالونک و بانوری دعوتی بوتا۔ یقیناً یہ باز وشیں۔ یک چے بلے کسانوکی لطیفے گوش کندے بگوشاں۔ جی۔ یک مردے یہ جنا ہمیں ظاہر کت کہ من دگہ جنے گراں۔ گڑا شو وتارا ٹہینتے، وتارا زاماتی ء ٹہینتے۔ گڑا ہردیں کہ جنین سہی بوت، گڑا اے شپا آہت، شے ورگ وارت و اے وپت۔ سہبا بزن جمعہ ات و آئی نکاح ات۔ گڑا اے کہ پاد کہ چہ وابا، نوکیں جوڑہ ء گد گورا کنت و ترا سینٹ و پرفیوم لوشن جنت و گڑا رہادگ بی، گڑا جنین توار پر جاں، آ مردکار مرچی تو ٹش ء پش ء کجا گوں روگا ئے؟ گوشی مرچی براں جمعہ ایں، جمعہ نماز ایں۔ ما نماز ء رویں، او پدا منا بے چونا کم کار ہم ملا ء کرا استیں، پدا ملا ء کرا گندوکی کنیں، پدا بلکنا ما شپی نیاتکاں۔ گڑا جنا گو کہ پر تر، مرچی دوشنبے ہیں، من ترا دوشی چوشیں وابی گولی پیش پرندوشی نداتا کہ تو دو شپ و دو روچ واب بوتگے۔ نہ سمجھے۔ جی ہاں۔ بہرحال، سور و عروسی چی وشا۔ تو ہمیں بنگپ ہمیں سرحال سر گپ بجا۔ جی سر، ما چونکہ اہمیت و ارزش سک مزن ہے۔ یعنی قدر و اہمیت مارا زانگ لوٹی۔ بلے، بلے۔ یعنی کسے کہ عزت و احترام کنگ لوٹی۔ بلے۔ بلے مات پتانی ہم سر باید ہے کہ چکاں ہچ ہم یاد نہ کناں کہ آ چہ راہ و راہبنداں چہ در بہ بنت۔ جی، جی۔ و ہما دائرہ اختیار مطابق آنی گوں دوستی مہر بکناں۔ بلے۔ بلے وقتی کہ آہاں انچو لاڈ کناں، گڑا چہ راہ و راہبند در بنت۔ جی، جی۔ جی، ہو، راست۔ پیغام ہمیشہ میں شہری سمت پہلوی وانا سمجھائیے۔ بند کمی گیشی کتا۔ کجام بندانی؟ کجام بند کمی گیشی بوتگا؟ کمی گیشی کتا، جی۔ جی، جی، لک منت وار، من نہ سمجھگاں دی گپا، پرچہ کہ شمے کرا کاردامیانی ایشو ہستیں، صرف ایوکا 2 منٹ پش کپتگاں ٹیلیفون لائنانی، گڑا پر 2 منٹ ءَ چہ رند شما ہچ وڑیں ٹیلیفون ہوار کنگ نہ بیت۔ جی، السلام علیکم۔ تئی نیٹورک تئی کرا نیستیں۔ ما پہلی لوٹیں چہ تو چہ، انگت نوں 1 منٹ پش کپتگاں، باریں خوش قسمت کے بیتیں۔ 0852411779 ءِ سرا، 0852411779 ءِ سرا۔ جی، السلام علیکم۔ نہ لگی۔ برل نوں منی الا وہدم بوت تلاس، گڑا من ٹیلیفون کناں یک کریا، نوں ما کائیں تچکا تچک شمے روان داتگی موبائلی کلوہانی نیمگا۔ جی، مارا یات کنگا انت بنداتی کلوہ کہ چہ دورا گوشگا انت کہ من نبشتہ کنگا، کلیں جہان ءِ وشی شمئے نصیب ءَ بباتنت، آمین۔ و چم وداریگاں دل تنیگ انت، کد بیت مراگش یوٹیوب ءَ شنگ بہ بنت و دل ءِ ہوشاما بپروشاں، بلے پدا ہما ما ہما مئے ساہگ سیر رمس ءِ مراگش گوش داشت، تو نماز ءِ گپ جت، باز افسوس بوت لالا جان۔ اے ہمے واسطہ نماز ءَ نیتکگاں، پکنک ءَ شتگاں کہ مئے گوشت ہراب مہ بنت۔ و لینانی حالاں شما ہر کس زانت و یک ساعتے ہست و دگہ 4 ساعت پہ ودارا ہم نیاہنت۔ و بلے ادا توبہ نعوذ باللہ واجہ ہدائے ردیگ انت کہ نماز پدا بیتیں، بلے اگاں گوشت ہراب بہ بنت، گڑا باز تاوان بیتیں و قسمت کہ دگہ سالے بئیتیں۔ و آ اے ہیال نہ کننت کہ من وتی ہما قیامت ءِ باراں گران کنگاں و کہ نماز یلہ کتگ کہ چنڈے گوشت ءِ ہاترا کہ دیراں ایر بہ بیت و ہراب بہ بنت و دوزہ ءِ آس کہ جانا گوشتارا پیلوشیت و کباب کنت و اے ہیال نیست انت کہ ہدا چشیں دور چاری کج انت۔ ہر کس بس وتی امروز ءِ وشیاں زراں و وشیانی زرا اوژناگا انت و قیامت ءِ دور سریں ہما چولانی فکرا نہ انت کہ اے چول باریں منا کجا برنت و بیگواہ کننت۔ و دعا انت کہ اللہ ہر کسا نیکیں راہ روگ ءِ توفیق ءَ بدنت۔ آمین ثم آمین۔ شما مسکین گوشیت۔ جی، مڑداراں دگہ اے آڈولین یا چون ئے تو؟ بالکل ما وش جوڑ برابراں، تو تہنا جوڑی کتا، چوش کنہ شما اے زمانگ ءِ بے وفا۔ بلے نوں ما کائیں مئے دیما کہ شریں نبشتانک لکھی، شریں جوانیں کلوہ راہی کنتیں شکیل حاصل چکلی کلانچی۔ گوشیں کہ ما ترا یاد کنگا ہاں، مرچی تو یک جوانیں سرحالے ایر کتگ کہ مکہیں مات ءِ باروا انت و انچو گوشنت کہ مات ءِ پادانی چیرا جنت انت و وش بہتیں مردم ہما انت کہ آئی ءِ مات و پت زندگ بہ بنت و اگاں کجام بھی کسے وتی مات و پتانی عزت و احترام ءَ بہ کنت و آوانی گپانی سرا عمل بہ کنت، گڑا آ زہگ الم ءَ سوبین بیتیں، چیا کہ اولی مات و پت مدام وتی چکاں شوکیں سر و سوج کننت و مدام پہ وتی چکانی شری ءَ سوجش دینت و دومی آہانی تجربات پہ چہ زہگاں گیش بیتیں و آہاں وتی دنیا چہ زہگاں چہ گیش گوازینتا و آ زاننت کہ مئے زہگ چے کنگ لوٹیت تو آ چکاں مدام ہما کاراں چہ دور کننت کہ چہ آ کاراں نقص و تاوان ءِ شک و شبہ بہ بیتیں۔ باز جوان۔ و چوناہا یک چکے چہ وتی مات و پتاں مشورہاں چہ پد یک کارے بکن، گڑا آ الما سوبین بیتیں۔ باز جوانیں ہبرے۔ و باید انت کہ ما وتی مات و پتانی ہیالداری ءَ بکنن و مات و پتانی گپاں بزورن۔ چہ درستیں گوشداروکاں ہم چہ منی نیمگا سلام، سلام۔ جی، وعلیکم السلام۔ بے وفا مگوش منا، منی دل صفائیں، اللہ گواہیں، اللہ گواہیں۔ باز جوانیں پربندے، مارا سلام دیگا ات۔ ارے، زانے بانک بانی۔ بانک بانی گوشگا انت کہ سے روچیں پیغام دیم دیگیں، بلے پش کپتگاں، مرچی تہنا سلامے دیم داتا، منی لا پش کپتگیں پیغام انت۔ بانی سلام دیگیں، گوشیں کہ پلیں برات قدیر واحد مدام وشیانی منگیراں باتے، و دائما وشیانی جمبر تئی سرا ساحل و ساچان باتاں۔ ایمانداری مرچی کوجیں، درست بی ایمان انت۔ ایمانداری درستینانی سرا، درستانی سرا بکن انت و گپ پہ ایمانداری ءَ بکناں، وتی رزق ءَ پہ ایمانداری و کٹ و کمائی ءَ بکن انت و شیطانی مکن انت۔ ہچبر صفائی ایمان، صفائی ایمان انت، ہچبر صفائی ایمان انت و آپ ایمان انت۔ و تو راہے ءَ روگائے، روگ ءَ شیشگے یا کنٹگے روڑے ءِ سرا کپتا، گڑا ایمانداری بکن و چستے بکن و آ دیما آ کشترا دورے بدے۔ اے ہم ایمانداری ءِ زمرہ ءَ کیتیں۔ ہر وہدا ایمانداری بکن و تئی ہر مشکل ارزان بنت، آسان بنت۔ ایمانداری کنے وار بے، بلے گار نہ بے۔ باز جوان، باز زبردستیں پیغام۔ جی، مارا یاد کنگا ءَ، گوشے نصیب اللہ کلانچی سلام دیگا انت، گوشیں کہ قدیر لالا چون ئے تو؟ بالکل تئی لالا قدیر وشیں نصیب اللہ۔ او تو دیوان ءَ دوست دارگ و ماشاءاللہ گوشگا ئے، تئی ہم گوں دل ءِ جہلانکیا منتواراں۔ مارا یاد کن سمیرا کلانچی، سمیرا کلانچی گوشیں کہ منی مہروانیں، منی لالا و منی برات کسان، منی ہمراہ انت، کسانکیں برات، وش آواز، اچھا، قدیر چون ئے تو؟ مدام شاد باتے، ہست باتے، وشیانی ہمبازاں باتے۔ جی لک منتوار نیک دعائی کنگے جگر۔ او لک لک ہزار وار منتوار۔ مارا یاد کنگا انت، گوشیں کہ من وحیدہ کلانچی، لاڑکیں لالا قدیر جان، جوڑے وشے، طبیعت وشے، شو لاجوابیں۔ کل گوں کلانچ موسم وڑا۔ سلام پہ مچ گوشداروکاں۔ لوٹ تئی آواز، لک منتوار، دوستدارگ، گوشدارگ ساڑاہی لبزانی۔ و ہمے دابا گوں ما ہمراہداری کنگا انت، گوشیں کہ من ریاض راز چہ شادی گورا چہ مارا یاد کنگا انت۔ دیوانا دوستدارگ، گوشدارگ آہگے گوں ما ہمراہداری کنگے، گوں دل ءِ جہلانکیا منتوار شمے۔ و علی جان تراتی زامران چہ گوں ما ہمراہداری کنت، گوشیں کہ محمد بخش قومی را گپڑے سلام بدے، میران ارمان را، ریاض راز را، کہدا مراد حاصل را، ہدا رحم کریم را، تئی سلام شت و سر بوتنت۔ آہگے گوں ہمراہداری کنگے لک ہزار وار منتوار۔ ہنیلا کلانچی گوشیں کہ لالا قدیر چون ئے تو؟ جوڑ وش ئے؟ بالکل تئی لالا قدیر وش ایں۔ او نازرکیں طبیعت ءِ بارا تو گوشگا ئے، گوشداروکانا گپڑے سلام دیگا ئے، تو شے منی میسج ءَ نوانے، بلے سلامت باتے، تئی میسج نے گڑا کئی ءَ؟ چشو کنے شما اے زمانگ ءِ گوہاروک۔ اچھا، مارا یاد کنگے چہ دور چہ پنجگور ہدا رحم کریم گوشیں کہ السلام علیکم، منی دوست، منی برات قدیر جان، تو وش و جوڑ ئے؟ بالکل ما وش و جوڑ برابراں۔ من چہ دور شمارا یاد کنگاں، بالکل دور ئے، بلے جدید ٹیکنالوجی ءِ بدولت ءَ اے دور نہ انت۔ ما شما پورا یکیں کاپرے چیرا نشتگ و یکے دومی گوما گپ و رپ کنگا ایں۔ جی او راست گوشے، جدید ٹیکنالوجی ءِ سبب انت۔ سر نشتگاں پروگرام ءَ اشکنگا ہاں۔ دشت وڈے بازار کوثر کریم ءَ چت زیت تئی لالا من گو من ترا برنگو ہمانگو وڈا، وحید ءَ پدا من دوکہ داشت من ترا 12 بجہ حال دیاں۔ بلے منا نہ برتے گوں۔ پرواہ نیست۔ تئی سر سلامت بی۔ مئے واسطہ ہمینچو بازیں۔ گوشیں سلام من رخسار بلوچ۔ سوتی آسمی بلوچ توارا تو لوٹ کتا جاگہ نام نوشتہ نہ۔ و سلام دیگیں زمان شاہ چہ ناگ زامرانا۔ دیوانا دوست دارگیں، گوش دارگیں، لک ہزار وار منتوار۔ و مارا آر گل دشتی کہ پیغام انو انو ہمیشی اتکا منی دیما جاڑی و ساڑی ایں تو بالکل ما وانگانے۔ گوشگیں کہ پلیں برات، تو وشے؟ بالکل ما وشاں، ما جوڑاں برابراں۔ و سلام پہ بانکیں گوہار، سلام پہ زیبا رحیمہ و کریمہ کلانچیا، بانی بلوچا، مہرجان اینڈ ملک جان و گلناز بلوچا سلامت باتے، تو ہم سلامت باتے، آہگے گوں ہمراہداری کنگے۔ و انور بلوچے گوستگیں روچے پیغامے، انور بلوچ ہم باز جوان نوشتہ کن۔ انور بلوچ لکھی کہ چہ ایرونکا چی کہ انسان بنداتی رنگا بس وتی ذاتا گوں ایماندار بہ بیت۔ تو وہدے کہ وتی ذاتا گوں ایماندار بوتے، گڑا تو گوں وتی چاگردا، وتی راجا، وتی کارا گوں ایمانداری بزاں کنگا ئے۔ او انور بلوچ ایرونکی تئی لک ہزار وار منت وار کہ دیوان توکا آہگ و بہر زورگے۔ گوں ہمے گپ و ہمے کول و قراراں لوٹے اجازت، خالد سہیل لوٹے اجازت، یک سوتے گوں ما، گڑا آ سوت کجام بیتیں، ہر کس بیتیں، خالد دستے اشارے سرا 1 منٹے پش کپتا۔ او انشاءاللہ باندا نا پوشی نا پرم پوش زندگی بیت گڑا گندگی بیتیں۔ سلامت بات۔